سلام كم يتصنحوا تافتواتن كبراتن تخطاتل تدبي تي في نسعى زدالنا لكم حصرتن وانا زينات عطينا لكم كريمنا لنا كتكتاتوا لنا عدمنا ايو بكاندي عرستانت بتاتهم كنفلم بحجز بنك عالم بروجرام لمعطاو سيفتي نت بلا الاسران كلتين مليون برزتهانة سبع الحموش تغفل ممهار قفنتا تمرقهم تأجمز ستماي كتما مقالة بعقم محدار كتما مقالة كم زي فتح كنتيبا كتما مقالة دكتور دابر هجليتهم بوليس هذا كتما عبي عد بزكايدو تفتش معونتاتن نوتات متكمي من كم زحزة جليتهم أوردا سحرت تابع إسرة كوشتات جوزلن إسرة نابل لسه هكتار مريت تزور إذن برا مشلا كاب 15 تكساب إسرامي تاويت ورار بالغ حنزيز قدات كم زبط حلو تقليتهم أب شامبيون بشكلية عالم كلتشن إسران حموشن وقوازرا فرنجين إثيوبيا وكيلو مستساتفو تجارو بشكلية نياتات أسلتنتن ميكانيكاتن لومي كتما مغلن تبزحو دموقك أولا تغير لهم كوينات نسرعات أبي مجمرتانا موداتو كخوني خلي كبل نبر أمباسادر إيرترا بحبرة أوروبان كالوت هاجراتن عند برهان ولد جيرجيس حابيرو نابزرزرو سيرنا لنا مسألة هاوزينات هات بينيام حدش سنة مكتتال بحجز بنك عالم بروجرام لمعطاو سيفتي نت بلا الإسران كلتين مليون برزتهانة بعال حموشتا كفلي ممهار هنتا تمرقهم أو كتما مغلق فلا كتما سمين بحجز بنك عالم بروجرام لمعطاو سيفتي نت بلا الإسران كلتين مليون برزتهانة بعال حموشتا كفلي ممهار هنتا مكتل بريزيدانت جزيوم محدار تقرأي آيت أماني لاسف حويسو لعلو تامر رحا كتمان كل اللي نابستر قبلو تمريق اللهم تمرتي كاب دخلنت انو تصلو كل في مسارح يزبولو مكتل بريزيدانت جزيوم محدار تقرأي آيت أماني لاسف فام قبل الهزب تقرأي زبتح عنوات بعلاما كونة تباهيلو استفت أما بمخانو زلونا وشت أو عقمتاتنا تلوم بزوخنا من قد بمتكام تكالاتنا نامنو وركن من اللسان يقبع قبلو قليتهم صبصاب حبريتان ركبن كتما مقاله كم زملاخته اب بروجكت لمعطاو سيفتي نت حموشت كتماتات تግራይ كم استحقفان كابز مدب استرخب حاجز اب شره اخشم عدوان مقلن تماساسال ممارك فلتاس تهانه صنتخون اب عدግራት ድማ ጣና ጣቢያ ማእከል ዝገበረ ምዃኑ ተገሊጾም ኣብ ክፍለ ከተማ ሰሜን ጣቢያ መለስ ዝርከቡ ተማሃሮም ብሰንክ ጽበት መማርክ ፍልታት ኣብ ሓደ ክፍሊ ክሳሚትን 20 ተማሃሮ ይማሃሩ ከም ዝነበሩ ዝገለጹ ድማ أمحدار كفلا كتما سمين آيتم ملقيتها قبريوم اتحجتاني سو نقلقالوت زباق بيت مرتيز نبروت أقام بوسن ملكعو زك على اللوكام زخوناون أبريهم ممهاران تمهارون تبيت مرتي بوغنوم اتزنبرت أقام زك على لن زحاشة كيد ممهار مستمهار كلو زخ المخانوم قليتهم كبل حبريتان ركبن كتما مغلا حابيروم تأجم ستماي كتما مقالة بعقم من محدار كتما مقالة كفتح يخلن كبلو كنتيبا كتما مقالة دكتور دابر هجليتهم تأجم توري ستماي كتما مقالة بعقم من محدار تا كتما كفتح كم زي خل لو مقتلوا عبزو على ربع زمن من بلسلاسان شوعاتن سرع جباء بيت مخر كتما مقالة تجليت اللهم عبالات بيت مخري كتما مقالة ننقد تباهيلهم عبزدالو بوتاتات أخول مسرة لما عزي من ملا عبتر عنزلو سالساي زور سبعة كاري تأجم ماين مبراهتن كتما مقالن كالوتن مسرت زقبر حطوتات تلعيلهم نتوم استلعالو حطوتات مبره الزهابو كنتيبا كتما مقالة دكتور ردا أبرهم ممحدار كتما مقالة عبكلتشن 10 عام تمرت كوابي 10 بليون برئتوت بمئكاب مسرت لمعاتات نمهنات تلمحيز والان تنبرم كابزي 4.3 بليون تراي كمزا عكبة أزخاخيرهم بزيد ما أتوم بروجيكتات نابزقوت سلوخلت عامت كساقاقرو كمستقبرو بمغلات نزسعيو حدشت بروجيكتات كتحاز كم زي كاله حبيرام تدقاقام حطون ترعان نزقربو لزولوت أقام 6 ماي كتما مقاله بعقم محدار تا كتما كفتح كم زي خل دكتور دابرها تزاريبهم بمنجز فيدرال تجميرو بسنك خوينات نصوت سواري تزولو بروجيكت ماي قدب قرب قبا نابسرح كاعتو مقوار اتساقام ماي كالل كم زخل دما انفيتهم زاقي تاب محبرات عرسة متحققات سالساي زور سبعة كاريست حاقفة لعلي سساش حنبار كتما مغلق كم زلو زغلطو دكتور ردا أبرهم تحطو نا انفستمنتن كالوتن حطوتات مريت توسيخو لعلي عقم مريت كتما مغلق مخان حابيرهم انتخونا قنا حجوون مزملكتهم أكالات منقست بمخان
መፍትሕታት ይረኣዩ ከም ዘለው አረጋጊጾም ጸጥታ ውሑስ ንምግባር ኣብ ዝካየዱ ምንቅስቃሳት ገለ ኣመራርሓታት ብናይ ባዕሎም ድሌትን ብሙሉእነት ናብ ስራሕ ከኣትዉ ብዘይምኽኣሎምን ጸገም ጸጥታ ይፍጠሩ ከም ዘለው ገሊጾም ኣብ መንጎ ኣካላት ጸጥታን ህዝብን ዝነበረ ዝምድና ብምልሕልሑ ቅድሚ ሕጂ እውን ተሰሚዖም ዘይፈልጡ ገበናት ክትራን ስርቅን ካልኦትን ክፍጸሙ ከም ዝኽኣሉ ኣመላኺቶም ነዚ ጸገም ንምፍታሕ ተዋሪድካ ንምስራሕ ይጸዓር ከም ዘለውን ገሊጾም ፖሊስ ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ብዘካየዶ ተፍትሽ መዓወንታትን ናውትታት መጥቀሚኦምን ከም ዝሓዘ ገሊጾም መናእሰይ ካብዚኦም ከምዚ ዝበሉ ንገበናት ደፋፋእቲ መዓወንታት ርሒቆም ጥዕንኦምን ቁጠባዊ ዓቕሞምን ከውሑሱ ድማ እቲ ፖሊስ ገሊጾሎም ሓበሬታ ኮሚሽን ፖሊስ ከም ዘመላኸቶም 22 መስከረም 2018 ዓ.ም ኣብ ዞባ ማእከል ትግራይ ከተማ ዓብዪ ዓዲ ብትሉም መንገዲ ተጸኒዑ ብዝተኻየደ ተፍትሽ ናይ ዝተፈላለየ መሰል ሓሽሽ ዘይሕጋዊ ዕጥቂ ሽሻን ጫትን መዓወንታትን ናውትታት መጥቀሚኦምን ከም ዝተረኸቡ ፖሊስ እታ ዞባን ወረዳን ኣረዲኡ ክብል እቲ ኮሚሽን ሓቢሮም ኣብ ወረዳ ሰሓርቲ ጣብያ እስረት ቁሸታት ጉዝልን እስረትን ኣብ ልዕሊ 60 ሄክታር መሬት ተዘሪኡ ዝነበረ መሸላ ካብ 15 ክሳብ 20 ሚእታዊት ብወራር ባልዕ ሕንዚዝ ጉድኣት ከም ዝበጽሖ ተገሊጾም ኣብዚ ጉድኣት ዝበጽሖም በዝሒ ስድራ ተባዕትዮ 360 ኣንስታይ 144 ድምሩ 504 ከም ዝኾነ ንምፍላጥ ተኻኢሎም እቲ ሕንዚዝ ዘጥቅዕ ምሸላ ጥራይ ከም ዝኾነ ድማ ተገሊጹሎም ስለዚ ኩሉ ሕብረተሰብ በተጀሚሩ ዘሎ ብባህላዊ መንገዲ ናይ ምእራይ ማለት እውን ኣብ ማይ ናይ ምእላኽ ስራሕቲ ኣጠናኺሩ ንኽቕጽል ጻውዒት ቀሪቡሎም ዝምልከቶም ወገናት ድማ እቲ ወራር ሕንዚዝ ናብ ካልኦት ከባብታት ከይዋፈርን ሙሉእ ብምሉእ ኣብ ቁፅር ንምውዓልን ዝራእቲ ካብ ተወሳኺ ጥፍኣት ንምድሓን ብኬሚካል ዝተሓገዘ ወፍሪ ጸረ ሕንዚዝ ብህፁፅ ንኽካየድ ህዝብን ምምሕዳርን ወረዳ ሰሓርቲ ጻውዒት ኣቕሪቦም ክብል ጉዳያት ኮሙኒኬሽን ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ንርክብ ህዝቢ ወረዳ ሰሓርቲ ጸሪሑ ጸብጺቦም ኣብ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም 2025 ንኢትዮጵያ ወኪሎም ዝተሳተፉ ተጋሩ ብሽክሌተኛታት ኣሰልጠንትን ሜካኒካትን ኣብ ከተማ መቐለን ትበጽሑ ድሙቕ ኣቀባብላ ተገይሩሎም ኣብ ምድሪ ኣፍሪቃ ብኣሰናዳእነት ሃገረ ሩዋንዳ ንፈለማ እዋን ኣብ ዝተኻየደ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም 2025 ንሕሪት ጋንታ ኢትዮጵያ ወኪሎም ዝተሳተፉን ዝነኣድ ውፅኢት ዘመዝገቡን ተጋሩ ብሽክሌተኛታት ኣሰልጠንትን ሜካኒካትን ሓሙስ 22 መስከረም ከተማ መቐለ ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ራእሰ ኣሉላ ኣባነጋን ትበጽሑ ድሙቕ ኣቀባብላ ተገይሩሎም ላዕለዎት ኣመራርሓ ኮሚሽን ስፖርት ፌዴሬሽን ብሽክሌታ ትግራይ ማሕበረሰብ ሞያ ብሽክሌታ ትግራይ ኮሚቴ ብሽክሌታ ዓዲግራት ኣመራርሓ ጋንታታት ትግራይን ኣፍቀርቲ ብሽክሌተኛ ትግራይን ኣብ ዝተረኸብሉ ነቶም ጀጋኑ ድሙቕ ኣቀባብላ ገይሮምሎም እቶም ብሽክሌተኛታት ኣብቲ ሻምፒዮና ዘመዝገብዎ ውፅኢት ኣዝዩ ዝነኣድ እንትኸውን ብፍላይ ድማ ንሰለስተ ወርሒ ስልጠናን ልምምድን ሃገረ ፈረንሳይ ጸንሐት ብሽክሌተኛ ጽገ ካሕሳይ ብውድድር ጽርግያ ጁኒየር ደቂ ኣንስትዮ ካብ ዓለም 7ይ ደረጃ ሒዛ ብምዛም ሓድሽ ታሪኽ ኣጽሒፋላ ኩናት ንስርዓት ኣብዪ መጀመርታ ናይ መወዳእትኡ ክኸውን ይኽእል ክብል ነበር ኣምባሳደር ኤርትራ ኣብ ሕብረት ኣውሮፓን ካልኦት ሃገራትን ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ሓቢሮም ዞባ ቀርኒ ኣፍሪቃ ብሰንኪ ዓሌታዊ ምትፍናን ኣብ ውሽጢ ሃገራት ብዝግበር ኩናት ሕድሕድ ሃገራት ኣብ ሕድሕደን ብዝፈጥሮ ወጥሪ ይኹን ኩናት ከምኡ እውን ብግዳማዊ ምትእትታው ዝተፈላለየ ሃገራትን ሓይልታትን ዝፍለጥ ዞባ እዩ ኣብዚ እዋን እዚ ድማ ካልእ ሓድሽ ኩናት ከይወልድ ኣስጊኢሎም እዚ ኣብ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ወጥሪ ብቐንዱ ኢትዮጵያ ብእትልዕሎ ዘላ ሕቶ ዋንነት ኣፍ ደገ ባሕሪ ዝተበገሰ እዩ ነዚ ሕቶ እዚ ንምርግጋጽ ድማ ብሓይሊ ንወደብ ዓሰብ ናይ ኤርትራ ክትምንዝዕ ኣብ ቅድሚኣ ዘሎ ኣማራጺ ምዃኑ ካብ ቀዳማይ ሚኒስትር ኣብዪ ክሳብ ዝተፈላለዩ ፖለቲካውን ወታደራውን መራሕቲ ኢትዮጵያ ከምኡ እውን ደገፍቲ እቲ መንግስቲ ዝኾና ማዕከናት ዜናን ነጠፍትን ዘጓሃርዎ ዘለዉ ጉዳይ ኮይኑ ንዝሓለፈ ኣስታት 2 ዓመት ጸኒሑሎም ነዚ ጉዳይን ምስኡ ዝዛመዱ ዛዕባታትን ኣልዒሉ ቢቢሲ ትግርኛ ምስ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሕብረት ኣውሮፓን ካልኦት ሃገራትን ዝነበረ ዶክተር ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ሰፊሕ ቃለ ምሕተት ኣካይዱ እዩ ኣምባሳደር ዓንደ ብርሃን ኣብዚ እዋን እዚ ላዕለዋይ ኣመኻሪ መስርሕ ሰላም የመን ኮይኑ ዝሰርሕ ዘሎ ኤርትራዊ ምሁር እዩ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ነዊሕ ታሪኽ ዘለዎ ዝምድና ኩናትን ግጭትን እዩ ሓደ ካብቲ መሰረታዊ ጠንቅታት ክልተ ነንበይኑ ተራማጺ ትረኻታት ስለ ዘሎ ይክብል ድማ ገሊጽዎም ብወገን ኢትዮጵያ ወይ ገዛእቲ ደርብታት ኢትዮጵያ እንተበልናይ ሓይሽ ዝዝርጋሕ ትረኻታት
ኢትዮጵያ ን3,000 ዓመት ድሕሪ ምስራት ንግስነት አክሱም ከም ናጻ ሃገር ኮይና ክትነብር ከም ዝጸንሐትን ኤርትራ ድማ አካላ ኮይና ከም ዝጸንሐት ዝገልጽ ሓቅነት ዘይብሉ ናይ ፈጠራ ትረኻሎ ክብል ገሊጾም ብወገን ኤርትራ ድማ ልክዕ ከም ትግራይን ሓያሎ ቦታታት ሰሜን ኢትዮጵያን አካል ወይ ማእኸል ወይ እውን መወለድ ናይቲ ኣብ መወዳእታ ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ቀዳማይ 1000 ዓመት ድሕሪ ልደተ ክርስቶስ ዝነበረ እዋን ንግስነት አክሱም ምስ ወደብ አዱሊስ ዓቢ ስልጣነ ማእኸል ናይቲ ሽዑ ዝነበረ ዓለማዊ ንግድን ናይ ስልጣነ መርኣያታትን ከም ዝነበረት ይእመን ንግስነት አክሱም ግን ሓንሳ ምስ ወደቀ ድሕሪኡ ኣይተሰን ካብ ምውዳቕ ንግስነት አክሱም ኣትሒዙ ክሳብ 1952 ድማ ኢትዮጵያ ወይ እታ አቢሲኒያ ትበሃል ዝነበረት ገማግም ባሕሪ ኤርትራ ወኒና ኣይትፈልጥን ኢሎም ብፍላይ ካብ 1557 ኣትሒዙ ገማግም ባሕሪ ኤርትራ ጥራይ ዘይኮነስ ሙሉእ ገማግም ቀይሕ ባሕሪ ብክልቲኡ ሸነኻት ክሳብ ሶማልያ ሓረር ንገዛእ ርእሱ ብመንደቕ ዝተኸበበ ቱርካውያን ዝነደቕዎ መንደቕ እዩ ክብል ገሊጽዎም ስለዚ ብጀካተን ኤርትራ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ዝተቆረነትለን 1952 ክሳብ 1962 ከምኡ እውን ፌደሬሽን ብኢደወነኑ ብምፍራስ ሃፀይ ሃይለ ስላሴ ንኤርትራ ኣብ ዝጎበጠሉ እዋን ካብ 1962 ክሳብ ናጽነት ኤርትራ 1991 ቋጽራ ፈረንጂ ኣብ ዝነበራ 39 ዓመታት እዛ ሎሚ ኢትዮጵያ ትበሃል ዘላ ሃገር ገማግም ባሕሪ ወኒና ከም ዘይትፈልጥ ታሪኽ ንባዕሉ ህያው ምስክር ኢሎም ስለዚ እቲ ትረኻ ኣብ ፈጠራ ዝተመርኮሰ ስለ ዝኾነ ብዙሕ ትርጉም ዘለዎ ኣይኮነን ህዝቢ ኤርትራ ን30 ዓመት ተቓሊሱ ዓብዪ መስዋዕቲ ከፊሉ ናጽነቱ አረጋጊጹ ናጻ ላዕላዊት ሃገር ክምስርት ድማ ክኢሉ ክብል ኣስሚሩሎም حبرات إمارات عرب أب دارفور زلوا كعت ورق نمحلاو كوينات سودان تجدد كم زلات تجليتهم عتق وهاب هتوس حاجة السودان بحبرات إمارات عرب زل على دقة في جبروا المهلاون أب دارفور إن عرفة نتخوينات يجددا كاب زلوا نفرتي مرجع خمس رقبة أبصاب سكاي نيوس هملاقيتهم أبال سليا حيلتات وهاب هتوس دقة بمسكر الناس تتقامت أبصاب عتقات حمدان دجالو عرب إمارات تكملهم 4 مأخلات عدنا ورق نمحلاو مس منجست السودان مسكعك حكوينات يكايد مهلاهم يتكس إمارات عرب ذهبت توماس وار زلعلة تكنولوجي زلون كاب دارفور بمبغاز كلهم كبابتها السودان كمزت كون زغلصتي أبال سلام أبز حجوان كاب واغنر كرخبوت سنة حاجز كم استوارت تقيسهم أصوار ورك إن زملال سانفرتي إمارات عرب أب دارفورن تشادن كمز عرفا زرغاغص سكاي نيوز بمحمد داغالو زمرح عطوق حيلي أب سودان جونوسايد كمز فتسمم بأمريكا ريبورت كمز قربلو أزخخيروم مباركس فتواتن كبراتن تخطاتل تدبي تي في نساعد زدالنا لكم زيناتات مبارنا اليوم يمسلو لا تمكتالكم مسكينا بخالو تشاون دراخب سسناين عقم